بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ ناما کہ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ إنا فتحنا لك فتحا مبينا۔ بے شک ما پہ تو فیصلہ کت پدریں فیصلہ ئے۔ 6 ہجریہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم و 400 صحابیہ عمرہ ءِ نیتا دیم پہ مکہ ءَ رہادگ بیت، روگا لگتنت، بلے مکہ ءِ نزیکا حدیبیہ ءِ جاگہا کافراں گٹ کتاں و عمرہ کنگا نیشتاں۔ واجہ ءَ عثمان رضی اللہ عنہ مکہ ءِ نیمگا دیم دات تاکہ آ گوں قریش ءِ سرداراں اے بابتا ہبر بکنت کہ آ مارا عمرہ کنگا بلاں۔ گوں عثمان رضی اللہ عنہ ءِ رہادگ بیئگا گوں روگا اے دروگیں ہبر شنگ بیت کہ عثمان مکہ ءِ مشرکاں شہید کتگ۔ گڑا اللہ ءِ پیغمبر ءَ چہ 400 صحابیاں ہمے بیعت کت کہ ما چہ مشرکاں عثمان ءِ بیرا گریں۔ اے بیعت ءَ بیعت رضوان ہم گوشگ بیت۔ اے دروگیں ہبر رندا زانگ بیت، بلے پدا ہم کافراں عمرہ کنگ ءِ اجازت نہ دات۔ گڑا اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوں ہمے معاہدہ ءَ کافرانی گوما صلح کت کہ ما دیم سالا عمرہ کنگا کائیں۔ مسلمان ءَ وتی سر ہمودا تراشتاں و قربانی اش کت۔ دگہ چیزے ہبرانی عہد و پیمان ہم بیت۔ صحابیاں اے چیز وش نہ لگے۔ گڑا وہدے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم گوں صحابیاں دیم پہ مدینہ ءَ رہادگ بیت، راہ ءَ ہمے سورت نازل بیت و اے صلح کہ صحابیاں دوست نہ بیت، اللہ ءَ کامیابی گوشت، پرچا کہ چہ ہمے صلح ءَ مکہ ءِ فتح کنگ ءِ راہ ہموار بیت و چہ ایشی ءَ 2 سال ءَ پد رند مکہ مسلمانانی دست ءَ فتح بیت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ مرچیگیں شپ ءَ اے سورت کہ منی سرا نازل بتگ، اے منا چہ دنیا و چہ آئی ءِ تہ ءِ ہر چیز ءَ دوستریں۔ صحیح البخاری، کتاب المغازی، باب غزوۃ الحدیبیہ و کتاب التفسیر، سورۃ الفتح۔